تے راحیل صاحب نے چینل کرسو سبسکرائب۔ نہیں، نہیں، بلاک نہ کرسو جی، ایویں مار رہے نے۔ راحیل صاحب نا چینل بلاک نہ کرسو، سبسکرائب۔ کشمیر جیہا سکون، کشمیر جی خوبصورتی۔ تے فی الحال تاں اپنے کی کچھ نہیں لبھا، تے دتا بہت کچھ ہے۔ تے جلے ہن کی کیا جرمانہ پینا چاہیے، تساں خود دس سکنے ہو۔ ہاں جی پتر۔ ہاں، کتنا جرمانہ؟ دسو۔ تو کتنا جرمانہ؟ چوہدری عباس صاحب، فخر سملوٹھا، چوہدری شہباز شریف صاحب، فخر سملوٹھا۔ تے جناب۔ السلام علیکم گائز، تو فرسٹ ڈے آف عید، ماڑی طرفوں تساں ساریاں کی عید مبارک۔ جتنے بھی یوٹیوب تکنے آلے ہو، ساریاں کی بہت بہت عید مبارک۔ اینڈ عید نا پہلا دن ہے اور میں بالکل ریڈی ہاں اس ٹائم۔ تکی سکنے ہو، او سوری، ہن تکی سکنے ہو۔ تے آئی ہوپ تساں ساریاں نی عید اچھی گزری ہوسی، ٹھیک ہے۔ تساں کمنٹ وچ دسنا عید کیسی گئی، تساں کس طرح نے کپڑے لائے، کس طرح نا کھادا پیتا نے، ٹھیک ہے۔ میکی انتظار سی تساں نے کمنٹ نا، تے چینل کی تساں سبسکرائب کرو۔ تے عید نا سٹارٹ ہوئی گیا، ٹھیک ہے، عید پڑھی، ساریاں کی عید ملی۔ تے فی الحال تاں اپنے کی کچھ نہیں لبھا، تے دتا بہت کچھ ہے۔ تے جلے ہن اپنے اک دوست ہن، انہاں نی میکی کال آئی صبح صبح، انہاں آخیا جی اج دن نا کھانا ادھر اساں نی طرف، تے تساں مہربانی کرو، کھانے نے ٹائم تو پہلے آئی جو، تھوڑا جا جلدی بیساں، گپ شپ ہوسی۔ تے ہن جلنے آں انہاں نی طرف، تکنے آں انہاں نی عید کیسی ہے، تے کیا کوئی لوازمات ہن، کیا کوئی مینیو ہے، جلی تے چیک۔ عیدی پر جس طرح انسان کی ہر چھوٹا بڑا یاد رہنا نا، ہر بندے نال بندہ ملنا نا، تے اسے طرح انسان انہاں کی بھی یاد کرنا۔ تے کچھ لوگ ایسے ہونے جنہاں کی انسان انہاں نے دنیا چھوڑ جانے تو بعد بھی نہیں بھلی سکنا۔ ماڑا اور کوئی بھی ایسا مطلب نہیں سی، کوئی دوست نہیں سی خاص، کوئی اور ماڑا بھرا کوئی نہیں، صرف ماڑے والد صاحب سن۔ تے ایہہ کس طرح ہوئی سکنا میں ہر بندے کی عید ملاں تے اپنے والد صاحب کی نہ ملاں۔ ویل تاں گائز، قبرستان پر حاضری ہوئی گئی، والد صاحب نال عید ملی رہے ہاں۔ تے ہن اساں جلے آں اتھوں، عابد صاحب نے تکنے آں، انہاں نا کیا کوئی حساب کتاب ہے۔ دیر تاں کافی ہوئی گئی ہے، تے کوئی نہیں، عید نا دن ہے، معذرت کری کے سارے۔ گائز، چیک کری سکنے ہو تساں، راتی بہت زیادہ بارش ہوئی، بہت زیادہ بارش۔ تے کچھ گراواں وچ، کچھ ایریے وچ، کچھ علاقے وچ تے اے وی پتہ چلیا کہ بہت زیادہ برف وی پئی ہے۔ تے اللہ کیتا، فصلاں نا ڈر سی۔ تے الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ، فصلاں تاں تقریباً بچی گئیاں۔ اللہ پاک تھوڑی جی مہلت دئی کھڑے، تاں سال نا رزق ہے جی، سامنے آ جائے۔ تے باقی اساں نا قافلہ جناب رواں دواں آ، اپنی منزل نی طرف جائی رہے آں اساں۔ ٹھیک ہے، پچھے بھی کوئی ہے، چیک کری سکنے ہو اگر کوئی ہے تے۔ اے تکو۔ خوبصورت ایریا تکو جی، ڈیم نا ایریا شروع ہوئی چکیا، بہت خوبصورت۔ اے تساں اے نہ سمجھے کہ کوئی یورپ ہے، اے اپنا ڈڈیال ہے، اپنا ریپر ہے۔ اس نے ریپر تو تھوڑا جہا اگے ایک گاؤں ہے اساں نا، بڑا خوبصورت گاؤں، سملوٹھا۔ تے اے سملوٹھا نا بن ہے، بہت خوبصورت۔ اتھوں اگے سارا ڈیم نا ویو ہے، منگلا ڈیم نا۔ اتھے تک تاں پانی ہونا بالکل اس بن نے نال، تاکہ سارا پانی پانی ہونا جی۔ بہت خوبصورت ویو۔ سردیاں نا ایک الگ ویو ہے، گرمیاں نا ایک الگ ویو ہے۔ اسے مارے آخنے نے گائز، سچ کشمیر جنت ہے۔ کشمیر جیہا سکون، فائنلی گائز، اساں پہنچی گئے آں حافظ صاحب ہوراں نے گھرے نے بالکل باہر۔ ٹھیک ہے، ہن اتھوں انہاں کی کرساں کال، تکنے آں کیا رسپانس ہے، چیک کرنے آں۔ اے تکی سکنے ہو جناب تساں، ٹھیک ہے، اے بھائی ہور اساں کی ٹائم دئی گھر بلائی تے آپوں اے ادھروں آئے نے، ٹھیک ہے۔ تے ہن انہاں کی کیا جرمانہ پینا چاہیے، تساں خود دسی سکنے ہو۔ ہاں جی پتر۔ ہاں، کتنا جرمانہ؟ دسو۔ تو کتنا جرمانہ؟ چوہدری عباس صاحب، فخر سملوٹھا، چوہدری شہباز شریف صاحب، فخر سملوٹھا۔ تے جناب کی تاں تساں جاننے ہی ہوسو۔ جناب، جناب، عید مبارک، خیر مبارک، خیر مبارک، خیر مبارک۔ صاحب ہور کدھر گئے سو؟ میں تو ہن مڑی جلیا تھا جی۔ بس، یہ میں ذرا اپر ایک اپر کدھر؟ چاچی نے میں ذرا کوئی شا۔ اچھا، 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 اچھا۔ اور سناؤ، عید کیسی گئی؟ واہ، فٹ فاٹ۔ اچھی گئی جی؟ بہترین، بہترین۔ چلو، عید نی تاں خیر میری ہے، اگلے سال پھر آئی جاسی۔ میں یہ دسو، مینیو کیا ہے؟ مینیو جی، چلو، مینیو سرپرائز ہے جی۔ ادھروں تساں کھولو دروازہ۔ تے آنے جی مینیو سرپرائز ہے۔ اج تساں کی مینیو بھی دساں، کیونکہ ہر سال عیدی پر ایک واحد حافظ صاحب ہن جنہیں کہ میں ملنے دا اچھنا آں۔ تے اے مطلب ڈے ٹائم میں اتھے اچھنا، لنچ اتھے ہونا، تے شامی ڈنر اے اتھے ماڑے کول اچھنے، ڈنر اتھے ہونا۔ تے آنے اج نا مینیو سرپرائز ہے۔ پچھلے سال تاں بڑا وی آئی پی مینیو سی، موٹا گوشت سی، چھوٹا گوشت سی، مچھی سی، ٹھیک ہے۔ تے اس دفعہ کچھ حافظ صاحب نے اپنے بھی گھراں نے معاملات ہن، کوئی انہاں نے، اللہ تعالیٰ انہاں نے والدہ کی صحت دے، کافی بیمار ہن۔ تے چلو پھر بھی دعوت دعوت ہے، خلوص نال ہے۔ سکے رس بھی یس ہے۔ دروازہ کھلیا جی، دروازہ کھلیا۔ چلو جی، چلو جی۔ فائنلی گائز، اساں نشست پر آئی گیا۔ لو جی، ہیلو۔ ہن تھوڑی دیر ولاگ بند، اپنی کوئی پرسنل ڈسکس وہ ہوئی رہسی، پھر اگلے معاملات تساں نال بھی ہوسن۔ گائز، مینیو سلولی سلولی لانچ ہونا شروع ہوئی گیا۔ تساں تکی سکنے ہو، ماشاءاللہ۔ تے حافظ صاحب ون بائی ون ایک ایک چیز کی انسٹال کرنے جانے، ٹھیک ہے۔ تے اساں نالوں نال ڈاؤن لوڈ کرنے پے ہاں۔ ویل تاں گائز، مینیو آئی گیا، ٹھیک ہے، مینیو تساں چیک کرانے آں، تاں پھر مینیو نی اساں کرنے تباہی۔ اینڈ پر تساں کی جیڑی اساں مینیو نی ستیاناس کرساں نا، او بھی تساں کی دساں کہ کس طرح رمضان تو بعد بھکھے بھونڈر چمٹنے مینیو کی۔ پہلے مینیو چیک کرو۔ واہ جی واہ، چکن پلاؤ، چکن قورمہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ ادھر، ادھر، ادھر۔ اس تو بعد سپیشل۔ چلو جی، حافظ صاحب، بسم اللہ کرو۔ بسم اللہ کرو جناب۔ شروع کرو جی۔ شروع کرو جی۔ اساں ہن شروع کرن لگے ہاں۔ تساں تکی جاؤ۔ تساں خالی تکی جاؤ۔ اوہو۔ ویل تاں گائز، مینیو نی تباہی چنگی جھاڑی تے اساں صوفے پر 15، 15 منٹ ستے بھی رہے ہاں، ٹھیک ہے۔ بتھیر کوشش کیتی کہ مزید کوئی جگہ بنے، سوڈا بھی بہت پیتا، لیکن کوئی گنجائش نہیں، اتھے تک ہوئے ہیں، یقین منو، اے چاہ واسطے ہونا سا گنجائش۔ چاہ واسطے چھوڑی ہے اساں، تھوڑی جی سائیڈ پر چاہ واسطے چھوڑی ہے، کیونکہ دیسی دودھ نی چاہ چٹی ملائی آلی، او وی تساں دساں۔ تے لہذا چیک کرو، تساں کی بایا سی کہ مینیو نی پچھاڑ کرنے تو بعد اساں تساں کی او منظر وی دساں، چیک کرو کس طرح جٹ کھانے نے۔ اے بڑا منظم طریقے نال اساں نی بھابی ہوراں بھیجیا سی۔ اے تکو، اے روسٹ شوسٹ، فرائز شرائز، اے تکو جناب، بڑے طریقے نال تہواں لائی تے بھابی ساڑی بھیجیا سی۔ تے اساں اگوں مینیو نی تباہی کیتی ہے جی، جس کی صحیح بھرپور تباہی آخنے۔ تے مڑی تے کرساں ہن نیکسٹ۔ حالتاں ساڑیاں تساں تکی سکنے ہو۔ ٹھیک ہے۔ تے اے راحیل صاحب نا چینل کرسو سبسکرائب۔ نہیں، نہیں، بلاک نہ کرسو جی، ایویں مار رہے نے۔ راحیل صاحب نا چینل بلاک نہ کرسو، سبسکرائب کرسو، ٹھیک ہے، تے لائک کرسو، شیئر کرسو، تے بیل بجان یا نہ بجان جی؟ بجانی تے پیسی نے جی۔ چلو جی، حافظ صاحب آخیا بیل بجائی اوڑو، ٹھیک ہے، ورنہ میں دانا ہونا کہ نہ بجاؤ جی، بعض دفعہ بندہ موت آلے گھر بیٹھا ہونا، کوئی ہور معاملات ہونے، کسے پھوڑی پر، کسے سنجیدہ محفل چ بیٹھا تے ٹن ٹن اچھی نہیں لگنی۔ تے چلو جی، حافظ صاحب آخیا تے جان دے بیل بھی، پرواہ نہیں، گھاٹا تے گھاٹا ہی سہی۔ چلو شہزادے ہو، چھک کے رکھو کہ میں نہیں آئے نے ہن چاہ آلا بھی کلپ۔ گائز، چاہ آئی گئی ہے زبردست قسم نی۔ تے جگہ کوئی بھی نہیں سی بالکل بچی، کچھ بھی کھانے نہیں، لیکن حافظ صاحب پتہ نہیں کیوں نہیں رجنے پے۔ میں تاں پھٹنے آلا ہویا ٹوٹل۔ جس طرح جیاں ولاگ کمپلیٹ ہونا یا میں تو اٹھی جانا نا، فل بلاسٹ دھماکہ ہوسی ہک ہے، تے سب کچھ آؤٹ پٹ ہوئی جاسی۔ چاہ چیک کرو، جس طرح میں تساں بایا سی، ٹیسٹی۔ اوئے ہوئے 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 ہوئے، لو دس ہوئی گیا اوئے قسم ہے۔ تکو، پھر کچھ نہ کچھ کھانے واسطے چاہیے نے۔ ہن آنے کباب کھاؤ، نال چکن کھاؤ، نال چاہ پیو۔ اتنی سوہنی چاہ نال گائز دسو، کوئی بندہ اتنی سوہنی چاہ نال کوئی شے کھائی سکنا؟ خیر، چلو، کوشش کرنے آں، ٹرائی کرنے آں۔ ویل تاں گائز، تکو چاہ آلا بھی قصہ ختم ہوئی گیا، تے باقی نظام بھی ختم ہی ہوئی گیا۔ تے ہن اساں حافظ ہوراں کولوں گھنساں اجازت، شکریہ نے نال، بہت نوازش نے نال کہ انہاں اساں نی اتنی اچھی، مطلب، اہتمام کیتا عید نا اور اتنی اچھی دعوت کیتی۔ تے نیکسٹ حافظ جی، تساں کدوں اچھنا ہن؟ انشاءاللہ جدوں آخسو آئی جاساں۔ ٹھیک ہے جی، اساں تساں نے سامنے آنے آں کہ کل دن نہ رکھاں، شامی نہ رکھاں؟ جس طرح تساں ایزی سمجھنے ہو۔ شامی بیسٹ رہسی، بندہ ایزی ہوئی پینا۔ ہاں، ایزی۔ کل شامی حافظ ہور اچھسن اساں کول، تے او ولاگ بھی تساں دساں عید نا سیکنڈ ڈے، تے اج نا فرسٹ ڈے، الحمدللہ ہن تک بہت اچھا گیا۔ تے ہن میں اتھوں اٹھن لگا، جلیاں گھر جاساں، تے تھوڑا فریش ہوساں، تے پھر سئی جاساں۔ تے تساں واسطے ماڑی دلے نیاں بہت زیادہ دعاواں۔ اللہ تعالیٰ تساں نے والدین نی زندگی اور صحت و تندرستی دے انہاں کی۔ تے جنہاں نے والدین نہیں ہن، انہاں نے والدین نی اللہ تعالیٰ اس دن نے حوالے نال مغفرت فرمائے۔ تے ہسنے رہو، وسنے رہو، خوش رہو، آباد رہو، چینل نال جڑے رہو۔ تساں نیاں بہت ساریاں محبتاں، بہت سارا پیار۔ اللہ حافظ۔